هٿ ڇڏي ويٺو. بابا هٿ ڇڏي ويٺو. فقير شير علي، لکڻ واري منهنجي تقدير ۾ فقيري لکي ڇڏي آهي، ان ۾ منهنجو ڏوهه ناهي. بابا تون اسان جي وچ ۾ نه اچ. فقير شير علي، هن کي چئو ته مسئلو پيدا نه ڪري. بابا، يقين ڄاڻو ته هن دنيا مان خير خواهي اڏامي وئي. هتي هتي ويڙهائڻ وارا گهڻا آهن پر پرچائڻ وارو ڪو به ڪونهي. لڳي ٿو ته منهنجي لطيف جي هن سونهاري ڌرتيء کي ڪنهن بدنظر جي نظر لڳي وئي آهي. نظر لڳي ته ڀلي لڳي پر اسان جو مسئلو ڪجهه ٻيو آهي. ڏس فقير سير علي، وري به مان توکي چوان ٿو مون کي جلد مسئلو پيدا نه ڪر. توهان پنهنجي انائن جي ڪري هن زخمي ماء جي وجود تي لوڻ ڇو ٿا ٻرڪيو؟ اڙي ڪجهه رحم کائو، ڪو ترس ڪيو هن تي. هن جو رت ته پي ويا آهيو، اڙي ماس ته نه کائوس. فقير فقير سير علي، جيڪڏهن تون چئين ٿو هي پئسا وٺ، تون ورهاء، اڌ هن کي ڏي اڌ مون کي ڏي. هونء ته توهان وڏا رانديگر آهيو. پوء لڳايو هن تي به داء، لڳايو هن تي به داء ۽ اڄ کان پوء، اڄ کان پوء توهان ۾ ٿيندي اکر مهر، جيڪو اڄ کٽيندو اهو پئسا کڻندو ۽ جيڪو هارائيندو اهو سڀاڻ کڻندو. پوء هر ڪنهن جي پنهنجي قسمت ۽ نصيب. ها اتي رک ان فقير هاڻي ڪم واري ڳالهه ڪئي اٿئي. پهريان انهن پئسن جو ڇا ٿيو؟ هنن پئسن جو؟ هي پئسا ڪيون ٿا اڌو اڌ. مان وڏو آهيان مون کي ٿورا سوايا ڏي. فقير برابر. فقير جو ڪم آ ونڊ ۽ ورهاست برابر، ڇو ته فقير الله جو، فقير ڪنهن جو به ناهي. فقير سير علي هاڻي ڳالهه ڪئي پلاپ جي، پلاپ ڪيان؟ ڪيو. ها شمير ويهه ويهه ويهه. هي سڪو به منهنجو، اچي وٺ، ڪر پلاء. لکڻ واري منهنجي تقدير ۾ فقيري لکي ڇڏي آ، ان ۾ منهنجو ڪو به ڏوهه ناهي، خبر اٿئي نه؟ سدائين چنڊ کڻندو آهيان، کٽي ويو مين. ها سائين وڏو ڪوٽ کڄي پاڻي ناهي باقي. او ڪاڪا درل هوشياري سان ڳالهاء صفا اڳ ويل هل هل هوٽل هلاء. جهيڙو نه بابا جهيڙو جهيڙو نه هاڻي پيار ۽ امن جا پروانا لطيف جا عاشق سنڌ جا گيت ڳائيندا. سائيم سدائيم ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪر. فقير مان هاڻي هلان ٿو. اما اما دعا ڪر ته ڪو داء لڳي سڀاڻي کٽي اچان. هل هل بابا هل. هاء هاء اڄ ته ٺٺ ٿي ويا. فقير شير علي. مان سام ايندم، امان کي تون اسٽيشن تي وٺي وڃ، حساب ڪتاب پوء ٿيندا. اڄ ٿينديون چندا سان روح رهاڻيون. لکڻ واري منهنجي تقدير ۾ فقيري لکي ڇڏي آهي، ان ۾ منهنجو ڪو به ڏوهه ناهي. فقير سائين لٿو ڏمر. مان ته چوان ٿو جڏهن هي ڄاوا هوندا نه ان ڏينهن تي گهٽ ۾ گهٽ سو شريف ته مئا هوندا. اڙي امان سکا ناراض ٿي ٿئي. امان منهنجي توبه. هيء هيء فقير سائين واقعي ڀاء ماء آهي. تڏهن ته چوندا آهن ڄڻي ماء مهڪارو ٻارن تي. بس. امان توبه توبه. فقير سائين هاڻي توهان ويهي هت چانهه پيئو ته مان هي چانهه جو اڌ گهر ڏئي اچان. پر ها دينو جو خيال رکجانء ڪڏهن ڪڏهن هٿڙي هڻندو اٿو. نه بابا نه. اچو فقير سائين اچو توهان ٻيو وري ٻه ٽي ڏينهن الائي ڪاٿي هيو. ظاهر ئي ڪونه هيو. توهان کان سواء ته ڪو مزو ئي نه پيو اچي. سوکيء ڀانئين سڀڪو، اوکيء تون ئي تون. سوکيء ڀانئين سڀڪو، اوکيء تون ئي تون. مولا مٿان مون، ٻڙو ملائي ڇڏ. ابا درل، ابا جڏهن مزو من ۾ هوندو آ، تڏهن تن اجرو هوندو آ. منهنجي مرشد لطيف جو ٻيلو اوڏانهن ويو هوس ۽ اتان پنهنجي درد ورني سنڌ جي لاء دعائن جي خيرات ڏني آيو آهيان. فقير سائين ٻيو ڀلا ڇا ڏسي آيو ڪجهه اسان کي به ٻڌايو. هئي هئي تنهن عشق کي شاباس جنهن محبت جي خير. ابا لطيف جي نگريء ۾ ڪيئي عالم، ڪيئي اديب، دانشور ادبي هال ۾ مرشد لطيف جي رسالي جي معنيٰ پيا ڪن. هاڻي مان هڪ لطيف جو عاشق، سردار لطيف جو گداگر نوڪر، اهو ٿو توکي ٻڌايان. لطيف سرڪار چوي ٿو ته سرتيون سڄي سڃ، سرتيون سڄي سڃ، متان ڪا مون سين هلي. پاڻي ناهه پنڌ گهڻو، اڳيان رائو رڃ. مڇڻ مري اڃ، ڏي پاراتو پنو. هي سسئي ان ڪيفيت جي.